جئي. آها! ڪاراگار جي اندر ماتا ديوڪي وسوديو بابا ٻڌي رهيا. پاپين جو اڌار ڪري ڀڳوان ويا دوار کوليائون، ڪنس جي پتا اگرسين مهاراج کي سوتنتر ڪيائون ۽ ديوڪي مئيا وسوديو بابا جي نڪتا نيڻ ڀرجي آيا. ڀڳوان موهني وڌي چي اگر سمجهي ويندا ڪي مان ڀڳوان آهيان ته ويچارن جنم کان پوء اڄ ٻيو ڏينهن مون کي ڏٺو آ. پهريون ڏينهن جڏهن مان اوتار ورتو اڄ ٻيو ڏينهن آ. تنهن جي ڪري ڀڳوان موهني وجهي ڪري ديوڪي مئيا گود ۾ ويهاري اکين جي ڳوڙهن سان سنان ڪرائي ڇڏيو ڪرشن بلرام کي. وسوديو بابا گدگد ٿي گلي لڳايو. آواز رونڌجي وئي. آها! 12 سال انتظار ڪري اڄ شري ڪرشن جو درشن ٿيو آ. شري ڪرشن ڀڳوان روئڻ لڳا. چوڻ لڳا بابا جي! مئيا، توهان اسان جو بچپن نه ڏٺو. ماتا پتا هميشه ٻارن جي بچپن تي راضي ٿيندا آهن. بال سلڀ ڪريڙائون ليلائون ڏسي ڪري اهي گدگد ٿيندا آهن. ليڪن اسان توهان جي ڪجهه به سيوا نه ڪري سگهياسين. روئڻ لڳا. تڏهن گلي لڳايو، نه نه ڪرشن، تو جهڙو پٽ جنهن کي ملي ويو، ٽنهي لوڪن جي سمپتي ملي وئي. پوء ڪجهه ڪاٿي ٿو باقي رهي. گهڻي سڪ سان پريم سان ڀڳوان انهن کي واتسليه رس پردان ڪيو. هاڻي جيڪي جيڪي ڀڄي آ مٿرا مون ڪنس جي ڀؤ کون، سڀ واپس اچڻ لڳا. وياپاري واپس اچڻ لڳا، شتريه واپس اچڻ لڳا، براهمڻ واپس اچڻ لڳا ڪي ڀئيا ڪنس مري ويو، وري ڌرماتما ڌرم جو راڄ ٿيندو. ڀڳوان راڄ پاڻ نه کنيو. ڪنس جي ئي پتا کي يعني پنهنجي نانا جي اگرسين مهاراج کي راڄ تلڪ ڪري چيائون نه راڄ جا اڌيڪاري توهان آهيو، اسان جو ڪم ته اڌرم جو وناش ڪرڻ آ. بولو ڀڳت وتسل ڀڳوان ڪي.